جئي جهوليلال دوستو اڄ مان توهان کي ٻڌائيندس سنڌين جي ڏياري جي اسپيشل ڀاڄي جيڪا آهي جنهن کي اسان چوندا آهيون چٽي ڪني يا سپت سنگي ڀاڄي به ان کي چئبو آهي جيڪا ست ڀاڄيون ملائي ٺهندي آهي ته اها اڄ مان توهان کي ٻڌائيندس ڪيئن ٺاهجي اسپيشلي هي سڀني گهرن ۾ ٺهندي آهي سپت سنگي ڀاڄي يا چٽي ڪني. جئي جهوليلال دوستو مان مسڪان آهوجا اور توهان جو سواگت آ منهنجي چينل هنر مسڪان ڪا سنڌي تي. اهو اهو چينل آهي جنهن تي مان Sindhi recipe, Sindhi culture, Sindhi tradition, اسان جا ڏڻ وار، ڏڻ وارن تي ٿيڻ وارا کاڌا سڀ مان ان تي اپلوڊ ڪندي آهيان اهو به سنڌي لينگويج ۾ جيئن اسان جي سنڌيت اسان جي سنڌي ٻولي اڳيان وڌي اور گهر گهر تائين پهچي. ته ويڊيو ضرور ڏسجو پسند اچيو ته لائيڪ شيئر اور سبسڪرائيب ضرور ڪجو پنهنجي مائٽن اور دوستن تائين اهي ويڊيو ضرور پهچائجو جيئن ڪنهن کي اگر ضرورت هجي ته ان تائين اهو ويڊيو پهچي. جيئن ته هن ڀاڄي جو نالو آهي سپت سنگي ڀاڄي مطلب هيء ستن ڀاڄين کي ملائي ڪري هيء ڀاڄي ٺهندي آهي جنهن ۾ الڳ الڳ پرڪارن جون ڀاڄيون کڻبيون آهن ست ڀاڄيون توهان پنهنجي حساب سان به چينج ڪري سگهندا آهيو پر اسپيشلي جيڪي هونديون آهن هتي مان کنيو آهي ميو، پيز، بينس، پٽاٽو، ڪچالو، گجر ۽ گل گوبي کنئي آهي گل گوبي کي مان گرم پاڻي ۾ ڌوئي ورتو آهي. توهان چاهيو ته ان جي جڳهه تي سورڻ به کڻي سگهندا آهيو. اچو هاڻي هڪ تئي کڻنداسين ان ۾ ٿورو سو وجهنداسين تيل. ٻن کان ٽي چمچا تيل وجهڻو آهي. تيل گرم ٿي ويندو ته سڀ جيڪي اسان هن ۾ ڀاڄيون کنيون آهن انهن کي سيڪي وٺنداس. گل گوبي ۽ بينس پهريون وجهي رهي آهيان. ان کي هلڪو سو سوٽي ڪنداس اسان مطلب مڪس ڪنداسين. گڏ مان ميها به وڌا آهن. هلڪو سو مڪس ڪنداس جيئن تيل سڀني کي لڳي وڃي. هڪ پاسيرو ڪري ڇڏينداس ڀاڄين کي اور بچيل ڀاڄيون جيڪي آهن اهي به هن ۾ وجهنداسين. ڪچالو، پٽاٽو ۽ گجر. بينس جي جڳهه تي توهان گوار به کڻي سگهندا آهيو. ڪهڙيون به اسان کي ست ڀاڄيون الڳ کڻڻيون آهن. انهن سڀني کي چڱي طرح مڪس ڪنداسين ۽ ڌيمي باهه تي ان کي لڳ ڀڳ 50% اسان ڪوڪ ڪنداسين مطلب اڌ ڪچو پڪو اسان کي ان کي سجائڻو آهي. ڏسو ڀاڄيون لڳ ڀڳ سجي ويون آهن ته ان کي اسان پاسيرو ڪري رکنداس. هاڻي کڻنداس هڪ ٻي تئي ان ۾ وري وجهنداس تيل. چئن کان پنج چمچا تيل وجهنداسين ان ۾ وجهنداسين بصر. ٽن کان چار بصر کڻنداسين سنهو ڪٽي کڻنداس ان کي. چڱي طرح مڪس ڪنداس. ان کي اسان کي ڪرڻو آهي گلابي. جيستائين بصر گلابي ٿئي تيستائين اسان ان ۾ وجهنداسين ٿوم، ادرڪ ۽ ساون مرچن جي پيسٽ. اڌ انچ ادرڪ، هڪ سائو مرچ، ڏهه 12 ڪليون ٿوم جون کڻي ڪري انهن کي ڪٽينداس يا ته مڪسر گرائينڊر ۾ گرائينڊ ڪري ان جو استعمال ڪنداسين لڳ ڀڳ جيڪي ٻن چمچن جي قريب آهن. ان کي به وجهنداس اسان. ڏسو بصر گلابي ٿي ويو آهي. گڏ مان ٿوم ۽ ادرڪ جي پيسٽ وڌي آهي. هاڻي وجهنداسين اسان هن ۾ ٽماٽا. ٽن کان چار ٽماٽا سنها ڪٽي ڪري وجهنداس. ان کي چڱي طرح مڪس ڪنداسين جيستائين هاڻي ٽماٽو سجي. ان ۾ گڏ اسان وجهنداسين لوڻ، گڏ وجهنداس هيڊ، سڀني جي ڪوانٽيٽيز مان مينشن ڪيون آهن، ڪشميري ڳاڙها مرچ، توهان چاهيو ته هتي نارمل ڳاڙهن مرچن جو استعمال ڪري سگهندا آهيو ته ڪوانٽيٽي ان جي ٿوري گهٽ وجهنداس. ڌاڻا، گهر جو گرم مصالحو وجهنداسين، اهو ڪيئن ٺاهجي ان جو مان ويڊيو پهريون ئي اپلوڊ ڪري چڪي آهيان، گڏ وجهنداسين ڪچن ڪنگ مصالحو، اهو آپشنل آهي، ان سان ٽيسٽ ڪافي بڙيا ايندي آهي پر توهان ٽريڊيشنل اگر ٺاهڻ چاهيندؤ ته توهان ان کي اسڪپ ڪري سگهندا آهيو. انهن سڀني کي چڱي طرح مڪس ڪنداسين اور ٽماٽي ۽ بصر کي سجڻ لاء ڇڏينداس. اور هن کي چڱي طرح ميش به ڪنداسين جيئن ٽماٽو جيڪو آهي اهو سجي وڃي اور هن کي ڍڪي ڪري رکنداس ڪجهه منٽ. سو ٽماٽو لڳ ڀڳ سجي ويو آهي واپس هن کي ميش ڪنداس اسان. گهمائيندي مڪس ڪنداس. هاڻي جيڪي اسان ڀاڄيون سيڪي رکيون هيون سين، شلو فرائي ڪري رکيون هيون سين، اهي وجهنداس. ڀاڄين سان گڏ پيز به وجهنداسين ته پهريون جيڪي اسان سيڪي هيون ڀاڄيون اهي ڇهه ڀاڄيون هيون اور هي ستين ڀاڄي جيڪا آهي اهي پيز ٿيندا. سڀني کي چڱي طرح مڪس ڪنداسين. انهن کي چڱي طرح مڪس ڪنداسين. مان جيئن ٻڌايو توهان چاهيو ته ڀاڄيون پنهنجي حساب سان چينج ڪري سگهندا آهيو. ان ۾ وجهنداسين هڪ ڪوپ پاڻي. اگر رس توهان کي گهاٽي کپي ته هاڻي پهريون سجهڻ ڏينداسين ان کان پوء جيڏي مهل بصر اور سڀ ڀاڄيون سجهي وينديون ته هلڪو سو پاڻي پوء وجهنداس. هاڻي هڪ ڪوپ پاڻي وڌو آهي ان کي ڍڪي ڪري سجهائينداس. ڀاڄيون اسان 50% ڪوڪ ڪيون هيون باقي 50% باقي هيون. گڏ وجهندا سائو مصالحو. ڏياري جي اسپيشل ڀاڄي آهي ته ان ۾ اسان وجهنداسين ڊرائي فروٽس ڪاجو بادام اور ڪشمش يا پستا اهي چئن ڊرائي فروٽس مان توهان ڪجهه به وجهي سگهندا آهيو. انهن کي اسان ٽڪر ٽڪر ڪري وجهنداسين. چڱي طرح مڪس ڪنداس اور هن کي وري اسان ڍڪي ڪري سجهڻ لاء رکنداس. ڏسو اسان جي ڀاڄي لڳ ڀڳ تيار ٿي چڪي آهي. ان کي اسان مڪس ڪنداس اور گرما گرم ان کي ڦلڪي سان سرو ڪنداسين. اها اسان جي چٽي ڪوني يعني سپت سنگي ڀاڄي تيار آهي. ٿورو سو ڊرائي فروٽ وجهنداس مٿان اور جيئن مان ٻڌايومانو اگر توهان کي آلي ڀاڄي کپي ته توهان ان ۾ سجهڻ کان پوء ٿورو سو پاڻي وجهي هڪ ٽرڪو ڏياري ڪري پوء آلي ڀاڄي يوز ڪري سگهندا آهيو پر هيء ٿوري سيمي لڪوڊ جيڪا آهي ڀاڄي سٺي لڳندي آهي. ڪاجو ۽ بادام سان اسان ان کي سجائينداسين اور گرما گرم سرو ڪنداسين. ڏياري سان رليٽيڊ ڪيترا ئي ويڊيوز مان اپلوڊ ڪري چڪي آهيان جيئن ته پٽرو، لڪشمي ماتا جي پوڄا ڪيئن ڪجي، هٽڙي ڪيئن ٺاهجي، هٽڙي کي پروان ڪيئن ڪجي، هٽڙيو پروان ڪيئن ڪجن، هٽڙين جي پوڄا ڪيئن ڪجي، ڪٿا ڪهڙي ڪجي، مٺايون ڪهڙيون ٺاهجن، لايون ڪهڙيون ٺاهجن سڀ ويڊيوز مان اپلوڊ ڪيا آهن لنڪ جيڪا آهي ڊسڪرپشن باڪس ۾ موجود آهي اور منهنجي چينل تي به آهي ته ضرور چيڪ ڪجو. اور مونکي ڪمينٽ ڪري ضرور ٻڌائجو اهڙيون ڪهڙيون ريسيپيز اور ويڊيوز توهان منهنجي چينل تي ڏسڻ چاهيو ٿا ته مان ڪوشش ڪندس اهي هڪ هڪ ڪري اپلوڊ ڪيان. اگر توهان کي منهنجي ويڊيو پسند آئي هجي ته ان کي لائيڪ ڪجو شيئر ڪجو اور سبسڪرائيب ڪجو انسٽاگرام اور فيسبوڪ تي مونکي ضرور فالو ڪجو اور منهنجي نئين اچڻ واري ويڊيوز کي ڏسڻ لاء بيل آئيڪون ضرور ڪلڪ ڪجو جئي جهوليلال.